تامر. نه، دروغ میگویی. این ناممکن است. خانم سوزان مرا زیق کردید. فهمم. این طور باشد من راست بودنش را چطور بفهمم؟ از دختر تامر پرسان شوید. از ایجه می شود. می پرسم. ولی اگر دروغ گفته باشی فاضل. من دروغ نمیگویم. خانم سوزان مرا میدانید. حالا میبینیم. مانده شدم. کار آدم را خسته می کرده است. گوش میکنم خانم سوزان. سلام ایجه. موضوع مهمی است که باید با تو صحبت کنم. زود به شرکت اومده میتوانی؟ خانم سوزان، میتوانید طریق تلفن گپ‌هایتان رو بگویید؟ میترسم که هنگامی روبرو شدن هم دیگر فهمی کردن نمیتوانیم. ایجه، اگر مهم نمی بود با تو زنگ نمی زدم. خواطر نشو. این طور باشد خوب. مرا ببخش، باید روم. تو بازدید. با اشتیایتان. تشکر. ایبا، فهمیدم که این مجیده ما را آرام نمیگذارد. های دوستم، این زن از شما چی میخواد؟ من نفهمیدم. ما را بد میبیند. به پسرش مناسب نمیحسابد. خیر بد بیند بد دیدن گیرد. چی ما به دوستداری او زاریم، اما در همین حالت نخود چنین رفتار کند. اگر به جای او سنگ میبود انیق آب میشد. نماکنده؟ دنیای اینها دیگر است دوستم. گالاکتیکای دیگر، کیهان دیگر. اما باز یک عجایبات همین است که اماکی کمال را این زن به وای رسانیده است. یگان گپی خطا گفتم. نه دوستم، نه. تنها ما عادت کرده بودیم. یعنی نو همش خوب شد. کارها جا به جا بودند و بودنی پدرم را حس میکردم که او را لعنتی و حبس کردند. به فکرم این حیات بر روی ما نمیخندد. شما متحد باشید کفایه است. دیگر همه افسانه. شما رو گوش میکنم خانم سوزان. با من آیدی چی صحبت کردنی بودید؟ بعضی چیزها است که سرم رو گرم کرده است. یک بار سری مقصد می آمدید خوب می شد. بسیار خوب. مسئله دزدیده شدن مرد است. در این حادثه پدرت دست دارد؟ ایجه؟ من نمیدونم. از کجا دونم؟ ندونم. این مسئله جدی است. اقلا یگان چیز رو دانی و نگویی با مانند آنها گناهگار به حساب می روی. من به این کار دخالت کردن نمی خواهم. اینجا سخن درباره مرد می رود. چقدر دخالت نمی کنی؟ احتمال مرد رو از دست آن آدم نجات داده نمی توانستیم. شاید یگان ضرر می رسوندن. نه خود به تو اهمیتی نداشته باشد. اگر ضرر مرد برایت قدر داشته باشد همه چیز رو نقل می کنی. مرا به این کار همراه نکنید التماس. ایجه، معلوم است که چیزی رو می دونی. با من کشاد و روشن نقل کن. او پدری من است. مرد هم پسری من است. بله، پدرم هم برای بودن شریک بوده است. همش همین. اگر از این زیادتر دانستن خواهید با پدرم واخورید.
салом, бифармоед. утоқи ҷаноби қодир куҷо бошад? Кӣ? қодир ипекчӣ. мутаассифона минбаъд ҷаноби қодир дар ин ҷо кор намекунанд. аз кор баромад? кори ӯ дар ширкат қатъ гашт. фаҳмидам. ташаккури зиёд. саломат бошед. алё, салом. ҳодисаҳои шударо шунидам. худо ёрат бод. ҳам оиди падарат ва ҳам аз кор озод шуданатро. бале, ҳамин хел шуд. барои занг заданат ташаккур. ҳолат хуб аст? чӣ қадаре ки хуб шудан мумкин бошад ҳамон қадар хубам. модарат ва хоҳарат чол доранд? онҳо ҳам ҳамин хеланд, хубанд. барои амаки камол бисёр зиқ шудам. вале хавотир нашав, рӯзҳои наздик наҷот меёбад. бадтар суҳбат мекунем. бо кӣ суҳбат мекардӣ? чӣ боз ба ту ҳисобот диҳам? шахсе ки амаки камол гуфтӣ падари ман аст эҷе. ба ман ҳам каме ҳамдардӣ мекарда бошӣ аҷабо. агар фурсат медодӣ фикр мекардам. ҳоло ҳамин хел фикри қодирро мекунӣ кӯ? аҷабо ӯ чӣ хел фурсат дод? падарат дастгир шудааст. оилаат чӣ ҳодисаҳоеро ки аз сар нагузаронд, то ҳоло ҳам фикри инро дорӣ? аввалҳо нола мекардӣ, узр мепурсидӣ, наздам меомадӣ. ҳоло мебинам ки дигар шудаӣ. ин чӣ талош аст? корат набошад. ту каме фикр кун. худатро ба ҷои ман гузор. ту худро ба ҷои қодир гузоштӣ? қодир. ба қодир чӣ шуд? ба сараш чӣ бало омадааст? ӯро аз кор рондам. хабар надорӣ? қодирро аз кор рондаанд? бале, ҳамин хел. خوش آمدی. خوش باش. تو رو سخت یاد کردم. من هم. بین ما آینه و دیوار باشد هم سیمایت را فراموش نخواهم کرد. سخت یاد کردم. تو را یاد کردم. گریه نکن. نیلگون گریه نکن. برایت یک چند لباس آوردم. گرفتند. با فکرم میدهند. من آنها را گرفتم. سلامت باش. خوب هستی؟ خوبم. در اینجا راحت هستی؟ البته که به مانند خانه نمی شود. من راحتم. کمی تعطیل کردم. از کار کردن بسیار مانده شدم. رفیقانی خوب دارم. تمامی رو صحبت میکنیم. همش خوب است. خواطر نشم. خوراک‌ها چقدرند؟ در اینجا همه چیز است جانم. حتی بوفت هم. کمی فربه بودم. فکر میکردم که خراب میشه. حالا باشد از فربه شدن میترسم. شما چی حال دارید؟ همتون خوبید؟ خوبیم. کودک ها با کار و بار مشغولند. من باشم در خانه. مادرم به تو یگان مشکلی نمیارد؟ نه. پس از چنین حادثه او به مانند پخته نرم شده است. سلامت باشد. اویدی من و فرزند